راجا، لڳي پيو تھ ماڻڪ جون راھون پئي نھارين، پر ھاڻي ماڻڪ جون راھون نھارڻ ڇڏي ڏي، ڇاڪاڻ تھ ماڻڪ کي ھي سمنڊ ڳھي ويو آھي. الله نه ڪري، پر تون ماڻڪ جو دشمن ڪو ٿيو آھين؟ آئون ماڻڪ جو دشمن ڪونه ٿيو آھيان، پر مون کي سڀ خبر آھي ته ھاڻي ماڻڪ زنده ڪونھي. ھاڻ تون پنھنجو ماڻڪ مون کي سمجھي ڇڏ. ڪجا ٿو چوين؟ صحيح پيو چوان. مون وٽ سڀ ڪجھ آھي. پڪو گهر، هوڙا، ٺيهو، اصل کٽ تي ويهي کائيندينء. تون مون سان شادي ڪر، مان توکي هن راڄ جي راڻي بڻائيندس. توکي شرم ڪونه پيو اچي؟ هڪ نياڻي سان ائين پيو ڳالهائين؟ مون توکي غلط ته ڪونه چيو آهي، شادي جو چيو آهي. هي اسان جو تڙ آهي. هتي ٻيهر اچي وري اهڙي مشڪري ڪين نه ڪجانء. هي سڀ تڙ منهنجا آهن. مانگر کي هتي اچڻ کان ڪير به روڪي نٿو سگهي ۽ جيڪڏهن ڪنهن روڪڻ جي ڪوشش به ڪئي ته مانگر ان کي ڳهي ويندو. خميسا، ڪا خبر پئي ماڻڪ پٽ جي؟ ڪٿان به ڪا خبر ڪانه پئي. سڻيو آ ته حاجي صاحب آيو آ. تون ان سان ملين ها نه؟ ڪا خبر چار وٺين ها؟ ان جا وڏا واسطا آهن، وڏا ماڻهو آهن اهي. اڄ تائين اي حاجي صاحب هتان هيترا ماڻهو گم ٿيا آهن، ڪڏهن حاجي صاحب ڪو ماڻهو موٽايو؟ خميسا ڪهڙي خبر حاجي صاحب کي اسان تي ڪو رحم اچي وڃي. راڻي پاڻ ماڻهن تي ڪنهن کي به رحم ڪونه ٿو اچي. بس اهي اچن ٿا پنهنجو ڪم ڪيون هليا وڃون. اهو حاجي صاحب هتي شڪار ڪري پنهنجا ڪم ڪري هليو ويندو. باقي اسان ماڻهن جو ڪير به ڪونهي. تنهنجي مرضي آ ڀلا. اسين غريب ماڻهو ڪنهن نه ڪنهن جو شڪار ٿيندا رهنداسين. ڪڏهن طوفان جو، ڪڏهن سمنڊ جو ۽ ڪڏهن هتان جي وڏن ماڻهن جو. سمنڊ اسان جا ٻچا به پالي ٿو ۽ وري ٻچا ڪاهي به ٿو. خميسا، اسان جي گهر ۾ جيڪو ان رکيل هيو نه، سڀ ختم ٿي ويو. هاڻي اسين ڪيئن کائينداسين؟ ها، هيڏانهن ان به ويو ۽ هوڏانهن ماڻڪ به ويو ۽ اسان جي گهر ۾ هاڻي چلهه اجهڻ تي آهي. هوڙو وڃي کڏ ۾ پوي. الله ڪري منهنجو ماڻڪ موٽي اچي. ماڻڪ موٽي ايندو ته سڀ ڪجهه اچي ويندو منهنجي گهر ۾. ڪهڙا پڇندين پور الله کي تون، ٻاجهه پوي. ڪهڙا ڏسندين سور تون. اي اڃا ته تنهنجو خالي مڱڻو ٿيو آهي. اي جي شادي ٿي ته تون ته گهر مان ڪونه نڪرندين. نه نه ابا، امان مڙئي ڀوڳ پئي ڪري. آئون سڀاڻي ئي جوار تي نڪري وينديس. ها ائين مڙس ماڻهو ٿي نه بابا. هن دفعي هوڙو ڀري اچجانء ته تنهنجي شادي بادي ڪرائڻي آ. هن ڀيري الله ڪندو آئون هوڙي جي ٽينڪي ڦل ڪري ايندس. منهنجي هنڙي لاڙ جا. درياهه جي پڇاڙ. هاڻي ڊراما سيريل پاڻي ۽ پريت جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.